رامىزان يازمىلىرى. بەشىنچى باب، روزا تۇتۇش، ئۆزىنى تۇتقانلىق. بەشىنچى بۆلۈم، روزا، روھنىڭ غىزالىنىشى. روزا كۆپ ئىلاھلىق دىنلاردىمۇ ئۇچرايدۇ. بۇنىڭ سەۋەبى بەلكى بۇ ئېتىقادلارغا قەدىمكى ئىلاھىي دىنلاردىن كىرگەن بولۇشى ياكى بۇ ئېتىقادلارنىڭ يىلتىزى ساماۋى دىن بولۇشى مۇمكىن. قەدىمكى مىسىردا روزا تۇتۇلاتتى. روزا ئۇلاردىن يۇنانلارغا ئۆتكەن. قەدىمكى يۇنانىستاندا روزا بولۇپمۇ ئاياللارغا شەرت ئىدى. رىمدىمۇ روزا تۇتۇش ئادىتىنىڭ بارلىقىنى بىلىمىز. ھىندى ئېتىقادلىرىدا روزا ھازىرمۇ ئەڭ چوڭ ئىبادەتلەر قاتارىدىن يەر ئالماقتا. قىسقىسى، روزا ئىنسانلارغا بېرىلگەن ئىلاھىي قەرز بولۇپ ھېسابلىنىدۇ. روزا تۇتقان بىر مۆمىن ئىنسانىيەت بىلەن تەڭتۇش بىر كارۋانغا قوشۇلغان بولىدۇ. بۇ كارۋاننىڭ ئالەمشۇمۇل ئىسمى ئىنسانىيەت بىلەن تەڭتۇش ئىمان ئائىلىسى. روزا ئارقىلىق ھەر مۆمىن بۇ بۈيۈك ئائىلىگە مەنسۇپ بولغانلىقىنى جاكارلىماقتا. بۇ ئۈممەتنىڭ تارىخىدا روزا تۇنجى قېتىم بۇ ئايەت نازىل بولۇشتىن بۇرۇن ئاشۇرە روزىسى شەكلىدە تۇتۇلغان. بۇ ھەقتە ھەدىس ۋە رەسۇلۇللانىڭ ھاياتىغا مۇناسىۋەتلىك مەنبەلەردە نۇرغۇن رىۋايەتلەر بار. بۇلاردىن بىرى، رەسۇلۇللا مەدىنىگە كەلگەندە، يەھۇدىيلارنىڭ ئاشۇرا كۈنى روزا تۇتقانلىقىنى كۆردى ۋە ئۇلاردىن، «بۇنىڭ سەۋەبى نېمە؟» دەپ سورىدى. ئۇلار، «بۇ ئاللا بەنى ئىسرائىلنى پىرئەۋن ۋە ئۇنىڭ ئەتراپىدىكىلەرنىڭ يامانلىقىدىن قۇتقۇزغان مۇبارەك كۈن. مۇسا بۇ كۈننى روزا تۇتۇپ ئۆتكۈزەتتى» دېدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا، «بىز مۇساغا سىلەردىن بەكرەك يېقىن» دېدى ۋە بىزنى روزا تۇتۇشقا بۇيرۇدى. بۇخارى. بۇنىڭغا ئوخشاش رىۋايەتلەردىن شۇنى بىلەلەيمىزكى، روزىمۇ باشقا ئىبادەتلەرگە ئوخشاش تەدرىجىي ھالدا پەرز قىلىنغان بىر ئىبادەت. بۇ ساھابىلەردىن مۇئاز بىن جەبەلگە ئائىت بولۇپ، ئەھمەد بىن ھەنبەل، ئەبۇ داۋۇد ۋە باشقىلار نەقىل قىلغان رىۋايەتكە قارىغاندا، مۇئاز رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: «ناماز ۋە روزا تەدرىجىي ھالدا ئاخىرقى شەكىلگە كىردى. رەسۇلۇللا مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، ھەر ئاي ئۈچ كۈن روزا تۇتاتتى ۋە مۇھەررەم ئېيىنىڭ 10-كۈنىدىمۇ روزا تۇتاتتى. كېيىن ئاللا پۈتۈن رامىزان بويىچە روزا تۇتۇشقا بۇيرۇدى. لېكىن قۇربىتى يېتىپ تۇرۇپمۇ روزا تۇتمىغان بىر كىشى بىر كۈنلۈك روزىنىڭ فىدىيەسى ئۈچۈن بىر مىسكىننى تويغۇزسا بولاتتى. بۇنىڭغا رۇخسەت قىلىنغانىدى. كېيىن بۇ ئەھۋال پەقەت سەپەر ئۈستىدىكى ۋە باشقا ئۆزرىسى بولغان كىشىلەرگە خاس قىلىندى. ئۆزرىسى بولمىغانلارغا روزا تۇتۇش پەرز قىلىندى.» يېزىلدى. ئايەتتىكى يېزىلدى، كۇتىبە لەپزى. پەرز قىلىندى، يەنى فۇرىدا مەنىسىدە ئېلىنغان. لېكىن بۇ ئىككىسى ئارىسىدا پەرق بولسا كېرەك. ئەگەر شۇنداق دېيىلمەكچى بولسا، پەرز قىلىندى شەكلىدە دېيىلەتتى. چۈنكى فارادا سۆزىدىن تۈرلەنگەن كەلىمىلەر قۇرئاندا ئىشلىتىلگەن. يېزىلدى پېئلى روزىنىڭ ئىنساننىڭ ۋە ئىنسانىيەتنىڭ دەۋر چەكلىمىسىگە ئۇچرىمايدىغان ئىبادەت قىلىنغانلىقىنى بىلدۈرىدۇ. بۇنى باشقا شەرىئەت ۋە ئېتىقاد سىستېمىلىرىغا ئائىت مەلۇماتلار ئىسپاتلىماقتا. بۇ ئايەت ئىسلام ھۆكۈملىرىنىڭ زامان ۋە ماكان چەكلىمىسىگە ئۇچرىمايدىغانلىقىنى ئەسكەرتمەكتە ۋە بارلىق ساماۋى شەرىئەتلەرنىڭ ئورتاق نۇقتىلىرىدىن بىرىنىڭ روزا ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويماقتا. روزا ئىنسانىيەتكە بېرىلگەن بىر ئىلاھىي قەرز. بەلكىم بۇ ئارقىلىق تەقۋا بولىسىلەر. بۇ جۈملە روزىنىڭ ئاساسىي مەقسىتىنى بايان قىلماقتا. بۇ ئەمرنىڭ سەۋەبىنى تۆۋەندىكى ئۈچ نۇقتىغا يىغىنچاقلاشقا بولىدۇ. بىرىنچى، ئاللا ئىنسانىيەتكە بىر يېتەكچى ۋە مەشئەل قىلىپ ئەۋەتكەن قۇرئاننىڭ تۇغۇلغانلىقىنى تەبرىكلەش. قۇرئاننىڭ گۇۋاھلىقىغا ئاساسلانغاندا، بۇ تۇنجى خەۋەر مەككىدە ھىجرەتتىن تەخمىنەن 13 يىل بۇرۇن، بىر رامىزان ئېيىدا كېلىشكە باشلىغان. رامىزان قۇرئاننى ئېلىپ كەلگەنلىكى ئۈچۈن مۇبارەكلەشكە لايىق بىر ئاي بولغان ئىدى. يەنى قۇرئان ئېيى ئىدى. قۇرئاننىڭ قولىدىن يېتىلەپ كەلگەن رامىزاننى مۆمىنلەر روزا ئارقىلىق بىر شۈكۈر ئېيىغا ئايلاندۇردى. روزا قۇرئاننى ئەۋەتكەن ئاللاھقا بەندىنىڭ نۆۋەتچىلىك بىلەن رەھمەت ئېيتىشى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ روزا تۇتقان ھەر مۇسۇلمان قۇرئاننىڭ تۇغۇلغان كۈنىنى مۇبارەكلەۋاتىدۇ دېگەنلىك ئىدى. روزا تۇتۇش ئارقىلىق قۇرئاننىڭ تۇغۇلغان كۈنىنى مۇبارەكلىگەن ھەر مۆمىن ئۆزىدىن بۇ سوئالنى سوراپ بېقىشى كېرەك. تۇغۇلغان كۈنىنى تەبرىكلەۋاتقان قۇرئاننى ھاياتىمىزغا تەتبىقلاش ئارقىلىق تىرىلدۈرەلمىگەن بولساق، بىزنىڭ بۇ ئەھۋالىمىز كۆز ئالدىمىزدا جان ئۈزۈۋاتقان بالىنىڭ تۇغۇلغان كۈنىنى تەبرىكلەۋاتقان كىشىگە ئوخشاپ قالامدۇ؟ يوق. ئىككىنچى، قۇرئانغا لايىق بىر كىشى بولۇش ئۈچۈن تەسىرى كۈچلۈك بولغان نەپس تەربىيىسى ۋە روھىي پاكلىنىش ئېلىپ بېرىش. بۇ روزا ئىنسان ئۈستىدە ئەمەلىيلەشتۈرۈلگەن ئوپېراتسىيە ئىدى. روزا بەدەننىڭ ئاچ قويۇلۇشىدىن زىيادە روھنىڭ غىزالاندۇرۇلۇشى بولۇپ، روھى بەدىنىدىن ئاجىز بولغانلارنىڭ روھىغا جىسمانىي ۋە بەشەرىي ئارزۇلار ھۆكۈمران بولىدۇ. بۇ ئەھۋال ھارۋىكەشنىڭ ئاتنى ھارۋىغا چىقىرىپ، ئۆزى ئاتنىڭ ئورنىدا چاپقاندەك بىر ئىش. روزا قەلبكە قاراپ ئاتلانغان مۈشكۈل بىر سەپەر بولۇپ، سۆيگۈ ۋە نەپرەتنىڭ، ئىمان ۋە ئىنكارنىڭ، رەت ياكى قوبۇلنىڭ مەركىزى بولغان يۈرەككە مەنزىل ئىدى. بۇ سەپەردە ئىنساننىڭ ئەڭ چوڭ مۇۋەپپەقىيىتى ئۆزىنى تونۇش بولىدۇ. مانا بۇ بەلكىم بۇ ئارقىلىق تەقۋا بولىسىلەر جۈملىسىنىڭ تېگىدە ياتقان مەنا. بۇنى شەرھلىسەك، روزىنىڭ ئىنساندىكى مەسئۇلىيەت تۇيغۇسىنى ئاشۇرۇشى، ئۇنى پەرۋەردىگارغا، ئۆزىگە، ئىنسانلارغا، تەبىئەتكە ۋە شەيئىلەرگە قارىتا تېخىمۇ مەسئۇلىيەتچانلىق بىلەن مۇئامىلە قىلىشقا تۈرتكە بولىدۇ. ئۈچىنچى، باي كەمبەغەل، باي گاداي، ئىشچى خوجايىن دەپ ئايرىماستىن، ھەر ئىنسانغا ئاچلىق ۋە ئۇسسۇزلۇقنىڭ تەمىنى تېتىتقۇزۇش ئارقىلىق، جەمئىيەتتىكى ئاچ ۋە ئۇسسۇزلارنىڭ، ئۇيقۇسىزلارنىڭ دەردىگە بارلىق مۆمىنلەرنى شېرىك قىلىش ۋە ئۇلارغا بۇ ئاچچىق ھەقىقەتنى ئەمەلىي بېشىدىن ئۆتكۈزۈش ئارقىلىق، ئۇلارنىڭ دەردىنى تېگىدىن چۈشىنىش ئىمكانىيىتىگە ئىگە قىلىشنى مەقسەت قىلىدۇ. بۇ روزىنىڭ ئىجتىمائىي سەۋەبى. ھەر ئىبادەتكە ئوخشاش روزىنىڭمۇ ئىككى قانىتى بار. بۇ قاناتلارنىڭ بىرى كىشىدىن ئاللاھقا، يەنە بىرى كىشىدىن جەمئىيەتكە سوزۇلىدۇ. بۇ ئىككى قاناتتىن بىرى كەم ياكى سۇنۇق بولۇپ قالسا، روزا مەنزىلگە يېتىپ بارالمايدۇ. روزىنىڭ ئىجتىمائىي سەۋەبى كىشىدىن جەمئىيەتكە تۇتاشقان قانىتى بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، بۇ ئارقىلىق ئايەتتە يەر ئالغان ۋە مەسئۇلىيەت تۇيغۇسىنى كۆرسىتىدىغان تەقۋالىق دائىرىسىگە پەقەت ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيەت تۇيغۇسىنىلا ئەمەس، جەمئىيەتكە قارىتا مەسئۇلىيەتنىمۇ كىرگۈزىدۇ. بەقەرە سۈرىسى 184-ئايەتتە، ساناقلىق كۈنلەردە سىلەردىن كىمكى كېسەل ياكى سەپەر ئۈستىدە بولۇپ، روزا تۇتالمىغان بولسا، تۇتا تۇتالمىغان كۈنلەرنى، يەنى قازاسىنى باشقا كۈنلەردە تۇتسۇن. روزىنى قېرىلىق ياكى ئاجىزلىق تۈپەيلىدىن مۇشەققەت بىلەن ئاران تۇتىدىغان كىشىلەر تۇتمىسا، كۈنلۈكى ئۈچۈن بىر مىسكىن تويغۇدەك تاماق فىدىيەسى بېرىش لازىم. كىمكى فىدىيەنى بەلگىلەنگەن مىقداردىن ئارتۇق بەرسە، بۇ ئۆزى ئۈچۈن ياخشىدۇر. ئەگەر بىلسەڭلار، روزا تۇتۇش سىلەر ئۈچۈن ئېغىزى ئوچۇق يۈرۈشتىن ۋە فىدىيە بېرىشتىن ياخشىدۇر. ساناقلىق كۈنلەردە بۇ جۈملىنى ئالدىنقى ئايەتنىڭ داۋامى شەكلىدە ياكى ئىككى ئايەت ئارىسىدىكى بىر ئارا جۈملە شەكلىدە ئوقۇشقىمۇ بولىدۇ. بۇ جۈملە مەزمۇن جەھەتتىن ئالدىنقى ئايەت بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، پەرز روزا ئىبادىتىنىڭ بەلگىلىك، چەكلىك ۋە ساناقلىق كۈنلەرنى كۆرسىتىدىغانلىقىنى بايان قىلىدۇ. نامەلۇم بولغان تەرىپى، ساناقلىق كۈنلەرنى تەشكىل قىلغۇچى رامىزان ئېيىنىڭ قەمەرىيە كالېندارى بويىچە ھەر يىلى 10 كۈن سۈرۈلۈپ، 33 يىلدا بىر قېتىم ئايلىنىدىغانلىقىنى كۆرسەتمەكتە. بەزىدە 29، بەزىدە 30 كۈن بولىدۇ. ئىبارىدىكى ئېنىقسىزلىق ئېھتىمالنىڭ بىردىن ئارتۇق ئىكەنلىكىنىمۇ كۆرسىتىدۇ. سىلەردىن كىمكى كېسەل ياكى سەپەر ئۈستىدە بولۇپ، روزا تۇتمىغان بولسا، تۇتمىغان كۈنلەرنى، يەنى قازاسىنى باشقا كۈنلەردە تۇتسۇن. ئايىتى ساناقلىق كۈنلەردە روزا ئىبادىتىدە كېسەل ۋە سەپەر ئۈستىدىكىلەر ۋە بۇنىڭغا ئوخشاش ئۆزرىسى بار كىشىلەر ئۈچۈن كەڭچىلىك قىلىپ رۇخسەت قىلىنغانلىقىنى ئىپادىلەيدۇ. كېسەل ۋە ئاغرىقلار ئۈچۈن بېرىلگەن رۇخسەت، بۇ رۇخسەتكە ئەمەل قىلغۇچىنىڭ روزا ساۋابىدىن بىر نەرسىسىنى كېمەيتمەيدىغانلىقىنى بىلدۈرىدۇ. رامىزاندا ئۆزرىسىز ھالدا روزا تۇتمىغان كىشىنىڭ جازاسى نېمە بولىدۇ دېگەن سوئالغا بۇ ئايەتكە ئاساسەن جاۋاب بېرىلىشى كېرەك. بۇنداق قىلغان كىشى بىر پەرزنى تەرك قىلغانلىقى ئۈچۈن ھارام ئىشنى قىلغان بولىدۇ. چۈنكى ئىلاھىي بىر ئەمىرنى ئۆزرىسىز ھالدا تەرك قىلىش ھارام بولۇپ، بۇ سەۋەبتىن گۇناھكار بولىدۇ. بۇنداق كىشى چىن يۈرەكتىن تۆبە قىلىشى ۋە تەرك قىلغان پەرز ئىبادىتىنىڭ قازاسىنى قىلىپ تولۇقلىشى كېرەك. رامىزان ئېيىدا قۇرئان نازىل بولۇشقا باشلىدى. قۇرئان ئىنسانلارغا يېتەكچىدۇر، ھىدايەت قىلغۇچىدۇر ۋە ھەق بىلەن ناھەقنى ئايرىغۇچى روشەن ئايەتلەردۇر. سىلەردىن كىمكى رامىزان ئېيىدا ھازىر بولسا، رامىزان روزىسى تۇتسۇن. كىمكى كېسەل ياكى سەپەر ئۈستىدە، يەنى مۇساپىر بولۇپ تۇتمىغان بولسا، تۇتمىغان كۈنلىرى ئۈچۈن باشقا كۈنلەردە تۇتسۇن. ئاللاھ سىلەرگە ئاسانلىقنى خالايدۇ. ئاغزىڭلار ئوچۇق يۈرگەن كۈنلەرنىڭ قازاسىنى قىلىش بىلەن رامىزان روزىسىنىڭ سانىنى تولدۇرۇشۇڭلارنى، سىلەرنى ھىدايەت قىلغانلىقىغا ئاللاھنى ئۇلۇغلىشىڭلارنى، ئۇنىڭ ئىنئاملىرىغا شۈكۈر قىلىشىڭلارنى خالايدۇ. سۈرە بەقەرە، 185-ئايەت. رامىزان ئېيى، زامان ۋە ماكان ئۆز ئالدىغا مۇقەددەس نەرسىلەر ئەمەس. شەيئىلەر مۇقەددەسلىكىنى ياراتقۇچىسىدىن ئالىدۇ. ئاللانىڭ بىر ئىسمى قۇددۇس. ئۇنىڭ مۇقەددەس بولۇشى ئۆزىدىن كېلىپ چىقماقتا. ئۇ ئۆزى مۇقەددەس بولۇپ، مۇقەددەسلىك نىسبەت بېرىلگەن، ئۇنىڭدىن غەيرى ھەرقانداق نەرسە مۇقەددەسلىكنى ئاللاھتىن ئېلىشى كېرەك. ئۇ مۇقەددەس قىلمىغان نەرسىلەرنى مۇقەددەس، ئۇلۇغ قىلىش بىدئەت بولىدۇ. رامىزان ئۇلۇغلۇقىنى قۇرئان ئېيى بولغانلىقىدىن ئالىدۇ. سىلەردىن كىمكى رامىزان ئېيىدا ھازىر بولسا، رامىزان روزىسى تۇتسۇن. كىمكى كېسەل ياكى سەپەر ئۈستىدە، يەنى مۇساپىر بولۇپ تۇتمىغان بولسا، تۇتمىغان كۈنلەر ئۈچۈن باشقا كۈنلەردە تۇتسۇن. كېسەللىك ياكى سەپەر ئۈستىدە بولۇش روزا ئەمرىنىڭ ئادا قىلىنىشىدا مۇستەسنالىق رولىنى ئوينايدۇ. بۇ ئايەتتە ئىنساننى ئۆزرىلىك قىلىپ كۆرسەتكەن كېسەللىكنىڭ تۈرى، شەكلى، خاراكتېرى ئېنىق كۆرسىتىلمىگەن. بىر كېسەلنىڭ روزا تۇتماسلىققا سەۋەب بولۇش-بولماسلىقى پەقەت فىقھىي مەسىلىسى بولۇشتىن زىيادە ئەخلاقىي بىر مەسىلە بولۇپ، بۇ ئىنسان پەرۋەردىگارىغا ئەدەپ-ئەخلاقلىق بىلەن، يەنى تەپ تارتقان ھالدا مۇئامىلە قىلىش ئارقىلىق ھەل قىلىدىغان مەسىلە. سەپەر ئۈستىدىكى كىشىگە كەلسەك، رەسۇلۇللا روزىنى تەرك قىلىش ئۈچۈن قانچىلىك بىر مۇساپە بولۇشى كېرەكلىكى ھەققىدە ئېنىق بىر ئۆلچەم قويمىغان. بۇ سەۋەبتىن ساھابىلەر ئارىسىدا بۇ مەسىلە ھەققىدە ئوخشىمىغان تەتبىقلاشلار بولغان. ئېنىق بولغىنى شۇكى، بەدر غازىتى ۋە مەككىنىڭ فەتھى كۈنلىرى رامىزان ۋاقتىغا توغرا كەلگەنلىكتىن، رەسۇلۇللا ۋە ئۇنىڭ يېنىدىكى ساھابىلەر بۇ ۋاقىتتا روزىسىنى كېچىكتۈرگەن. ھەتتا رەسۇلۇللادىن سەپەردە روزا تۇتۇش ئەۋزەلمۇ دەپ سورىغان بىر يەمەنلىك كىشىگە يەمەن شېۋىسى بىلەن سەپەردە روزا تۇتۇش ئەۋزەل ئەمەس دەپ جاۋاب بەرگەن. يۇقىرىدا كېسەللىك ھەققىدە بايان قىلغانلىرىمىز سەپەر ئۈستىدىكى كىشى ئۈچۈنمۇ ئوخشاش كۈچكە ئىگە. يەنى كىشى سەپىرىنىڭ روزا تۇتماسلىققا سەۋەب بولۇپ بولمايدىغانلىقىنى ئالدى بىلەن ئاللاھقا ۋە ئۆزىگە قارىتا ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىپ، ئاللاھتىن قورققان ھالدا بەلگىلىشى كېرەك. سەۋەبنىڭ بەلگىلىنىشىدە ھەممىدىن بەك روزىغا نىسبەتەن سەپەرنىڭ مۈشكۈلاتى ۋە ئېغىرلىقى كىشىدە ئۆزىنى ھېس قىلدۇرۇشى كېرەك دېسەكمۇ بولىدۇ. كېسەللىك ۋە سەپەر روزا تۇتماسلىق سەۋەبى بولۇشىدا ۋەزىيەت، دەۋر شارائىتى ۋە مۇھىت، ئىمكانلارنىڭ نەزەردىن ساقىت قىلىنماسلىقى نۇقتىسىدا. ساھابىلەردىن ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ بىزگە ياخشى ئۆرنەك بولالايدۇ. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېگەن: بۇ ئايەت نازىل بولغان ۋاقىتتا بىز سەپەرگە ئاچ قورساق ھالدا چىقاتتۇق. تاماق يېگەن ۋاقتىمىزدا قورسىقىمىز تويمايتتى. لېكىن بۈگۈن قورسىقىمىز توق ھالدا سەپەرگە چىقىمىز. يېگەن ۋاقتىمىزدىمۇ قورسىقىمىز تويغۇدەك يېيەلەيمىز. بۇلارنى بايان قىلغان ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ چاكىرىنى سەپەردە روزا تۇتۇشقا بۇيرۇغان. داۋامى بار.